مات التصبر في انتظارك أيها المحيي الشريعة. انهض فما أبقى التحمل غير أحشاء جزوعة، قد مزقت ثوب الأسى وشكت لواصلها القطيعة. قد مزقت ثوب الأسى وشكت لواصلها القطيعة. كم ذا القعود ودينكم هدمت قواعده المنيعة، تنعى الفروع أصوله وأصوله تنعى فروعه. سيدي أبا صالح، ماذا يهيجك إن صبرت لوقعة الطف الفظيع؟ شبيها أترى تجيء فجيعة بأمض من تلك الفجيعة، حيث الحسين على الثرى، حيث الحسين على الثرى. خيل العدايا طحنت ضلوعه، وويلا. رحمة الله عليه حج معين السباك شلون يصور هذا المعنى؟ يقول له زينب يا علي، زينب من قوضت ولياها طلعت والمهر عاري، يا حيدر تلقاها صاحت وين اخوي حسين، صاح المهر وياها. يا زينب طاح ابو اليمه، يا زينب سابح بدمه، يا زينب خل نصل يمه وناخذ ماي ويانا، كبت العطش ما رده. زينب زينب للمهر قالت وهي على الهضم جمرة، يا مهر حسين اروح وياك اخاف حسين ما يرضى. انا من اطلع خيالي يصير لعيون الزلم عرضة، واخوي حسين ما يقبل وخافا يا المهر يزعل، لكن اجب على التل وانده وين اخوي حسين بل كان يسمع الندى. الله شنو من جواب هذا؟ قال المهر يا زينب جنك ما بقالك راي حقها. قال المهر يا زينب جنك ما بقالك راي، ابن امك وقع ويصيح يا هالوادم اريد الماي. دجيبي دجيب الماي يا زينب وانا الاخذك وياي، ويشرب والد سكينه. اي طلعها لا تبخل اهل البيت، واسي بها امامك طلعها من داخله. ويشرب والد سكينه ومن يشرب يفك عينه، ونحاجيه ويحاجينا، وبمعصبك يا زينب جروح تكلف انشده. عندك عبره اجيت هلا بيك زينب يا زينب للمهر قالت يا مقدر مردت كبدي، والله مردت كبدي، اخوي حسين يطلب ماي وانا الماي ما عندي. تقول له اخوي يا ابو علي يا اخوي، وزينب هنا بعد صارت تجول في الميدان، تريد تلم الأطفال من جهة، تريد تجمع النساء من جهة، إلى أن أمسى عليها المساء وزينب حاطة ايدها على خدها. هسه بعد انت عبرتك صارت غير شكل، دمعتك صارت غير شكل. هسه خل نقرا لإمامنا، خل نقرا لأبو صالح، هسه نقرا للمصيبة غير بعد. تقول له امسى المسا يا حسين وحدي وحدي متحيرة ويد على خدي، وين تطي وجهها زينب بويا؟ المن تطي وجهها؟ يا حسين يا حسين انا قاعد بنص الليل وانعامة وانعي وضم ونتي حتى على سمعي. انت قايلين لك لو ما قايلين لك، تدري لو ما تدري انه ما كانوا يخلون واحد يبكي، كان اللي يبكي يضربونه بالسياط، كان اللي يبكي يضربونه بالسياط ما يخلوه. خويا يا ابو علي يا اخو، تقول له لواني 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 الدهر يا ابن ام سطرني ولا رحم حال.